السلام عليكم، شلونكم شباب؟ شخباركم؟ اليوم احنا وياكم في شارع المشاتل في الأعظمية، تاريخ 2023 3 آذار، يم مشتل مهند كريم المهناوي. هنا عندنا هاسكي، السعر 150,000. هنا عندنا جيرمان شولاين، سعر $800. هنا عندنا كلاب French bulldog، سعر تك على 4 ورقات. جراء مالينو، سعر التك 350,000. هنا عندنا مالينو، سعر 6 أوراق. هنا عندنا كلب بيت بول، السعر $400. هنا عندنا German Shepherd، اثنيناتن زوج على 500,000 سعر. شوفوهن ما شاء الله. هذا البيجنز سعره $200، وهذا البو الابيض سعره 5 اوراق، والبو هذا الاصفر على 8 ورقات. كلاب جدا لعوبة وحلوة. هنا عندنا كلب سامويد، سعره 7 اوراق. كلب ال Cane Corso سعره 8 ورقات ما شاء الله. هنا عندنا كلب الهاسكي، شوفوا ما شاء الله، عين تك وتك، سعره 350,000. هنا عندنا German Shepherd showline، سعره 30 ورقة، العمر سنة، مال بطولات، أوراق، كله جاهز ما شاء الله. شوفوا. هنا عندنا هذا الهاسكي، سعره 450,000، وهذا ال German سعره على 600,000. هنا عندنا German Shepherd نثاية، السعر مالته 15 ورقة، royal black. هنا عندنا هاي البومة، سعرها 75,000. هنا عندنا كلب بجنز، سعره 200,000. هاسكي سعره 3 ورقات، $300. وعندنا هنا سعره 4 ورقات، وهذا هنا سعره 6 ورقات. هنا عندنا كلب السامويد، سعره 250,000. هنا يم معرض عصام العراقي، مكاو ازرق اصفر، هو والقفص، سعره 20 ورقة، $2000. هنا كوكتيلات، الاصفر على 70,000 العفو، وهذا البصاصي على 50,000. ما شاء الله حلوات. هنا طيور حب ب18,000. صندوق 50,000 الزوج. هنا احنا يم محمية الطائر المميز، وهنا عندنا مكاو ازرق اصفر، حلقة ذهبية، سعره 16 ورقة، وهذا بصفه هماتين نفس السعر. هنا عندنا طاري كاسكو، هنا الاسعار $600، حلقة فضية ما شاء الله. عندنا هذا الببغاء سعره 5 ورقات. هنا عندنا ببغاء لوري الزوج اثنيناتن على 7 اوراق. شوفون ما شاء الله يم محمية الطائر المميز. وهنا احنا يم محمية عالم الببغاء المتكلم. هنا نبدي ويا المكاو الأحمر سعره 16 ورقة، وهذا الببغاء الأبيض سعره 10 أوراق 1000 دولار. هنا pit bull red nose سعره 8 أوراق. شوفوا دفتر لقاح يجي وياه. هنا احنا يم مشتى الحبش. هنا عندنا German Shepherd show line سعر 8 ورقات full ألافة. وهنا هذا مال تزاوج، التزاوج مالته ب3 أوراق.